السلام عليكم ورحمة الله وبركاته، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. كبرات تعزبتي وكبرات خطاتلتي كميك أنيكم دابلكو نايلوم مدبنا حقي دليا زبلار أسنا كنقصل هنا بإذن الله سبحانه وتعالى. مجمريا كبلوز دلي أقدم مالتيو أتي أستمهرنا أمونغو كلت هايمانوت ويك أكرسنان سلمنان زنات أصر قوينو من البات نتحادي زخون عينت سخفتا كيسو معهم ونعوه نمهجام ويك أحد دزيب نقر نمزراب ديكوني نقرقن أب كلتيو هايمانوت آتوك كيرنا ناي كلتيو هايمانوت دهزيسنا اتحقي نخنفلت مالتيو نخالق كم زي كونك حبر دلي مالتيو بسترفي أمونغو كريستنا نسلمنان بزح زخوني سيميلاريتي ويكا بزح زخوني زرخب نقرات اللو كم اون زفالالي نقرات اللو مالتي سلازي انتايتي زفالالي انتايتي زرخب زبل نريو مالتي كلهم نبيات كاب حادي فتاري استلاخو حال فتاري يزلو حنتا هيمانوت يازلا قنعتي كالو كله جيجايو كاب سب استفتاري وي ود سب زفلسفو هيمانوتاتي اب عالم زلو مالتي اتحنت من قدغن كلهم نبيات زمهروا زنبرو زستمهر لا زنبرو اب فتار زلاخهم حنتي هايمانوت زيا اينيتيا نمنتاي تفالاليو مخنياتو مبزحتهم نبيات نحاده قداي امنتيم نحاده املاح ويكا نحاده فتاري كل ود سب نعود راح كجزاء بحق خنملو زغبانا نسو طراي مخانو امين ود سب نعود راح كجزاءن ندوم نبيات كختلن انكلو نغير جن ابز تفالاليو النبيات مسكودو اتي سب بعلو نتا استمهرو ناي نبيات زمهرو اندا حدثون اندا وسخلون اندا نكيلون اندا غدولون كمصون كلو قال هايمانوتي فطر معناتيو مخنياتو بتي ناي اتحساسبا بتي تردؤو ناي فطاري زهابوم بتوم ناي نبيات تردؤو بؤ سلازي كونه معناتي ناتوم اندا وسخو ግን ካብኡ ይብልዎ ማለት እዚ ተሐቀ እንዳበሉ ነገር ግን ይውስኹሉ ይግድሉ በዚ ምክንያት ሃይማኖታት እንዳበዝሐ حدشتي ሃይማኖት እንዳተፈጠረ ኸይድ ማለት እዩ ገሊኦም እንታይ ሕቶ ይሓቱ ንምንታይ እዩ እስልምና ሕጂ መጽዩ ቀደምቲ ናይ ጥንቲ ዝኾነ ክርስትና ይነሩ እዚ ሕጂ ዝመጸ ግን ሓድሽ እዩ ሓድሽ ሃይማኖት እዩ ስለዚ እዚ ሓድሽ ሃይማኖት እዚ بدحريت دحرس كرسنا سلازم متى ولا حنتي تقوم يقولون حدش يبلغ أمالتهم انتين مالتيو اتت انت زخونت انتاوي زخونت كرسنا يلوم يدوم دمو مالتيو جن بمسرتون دحر إنايو إذا قد دايزي كونوا عتا حساسة يكونن مخنياتو كرمي عيسى ممتو ويكرمي يسوس ممتو موسى ونمتينيرو ስለዚህ ቶም አይሁዳውያን ልክዕኩም አይነታት ተሐሳስባ ሁሉም ማለት እዩ ነቲ ማለት ኢየሱስ መስመጸ ወይካ ዒሳ መስመጸ እዚ ዳ ሓድሽ ሃይማኖት እንዲዩ ሁሉም ማለት እዩ ንሕና ናይ ጥንታ ሃይማኖት ናይ ሙሴ የለና ኮሚሎም ቆይም ሕጂ ሰሙን ክሳብ ሕጂ ደው ኢሎም ዘለው ኣብቲ ናይ ሙሴ ኣስተምህሮ ማለት እዩ ነቲ ናይ ኣስተምህሮ ናይ ሙሴውን ብትኽክል ገይሮም ቆይ ሓዝውን ምክንያቱ
أبتناتهم أستمهره ويكا أبتناتهم مصحفتي بدحريو من كم زمت يسوس كم زمت وانت قاليت الله نساتهم من يتقبلون سلازي نتناتهم يتقبلون يرم انت الزخونو ناي يسوس ممتعم تقبلون يرم عليتيو ويكا ناي سيدنا عيسى ود مريم متقبلون يرم ازي زي مقبالهم اتناتهم مصحفتي معرخن لي تبالاشي مخانون ابتناتهم كم دليتهم زغبرو مخانو يردق مالتي سلازي حجي انتاي نبل ابزي بتنتاوي تباهيلو زبل ነገር አይኮነን ምክንያቱ ሓንቲ ሃይማኖት ያደላ ናይ ጥንቲ ያሳኻኒ ንሳ ድማ ካብ አዳም ዝጀመረት ሃይማኖት ያ አዳም ካብኡ ጀሚሩ ክሳብ መጨረሻ ዓለም ዘሎ ሕብረተሰብ ማለት እዩ እዚ ኸይድ ሓንቲ ሃይማኖት ጥራሕ አካል የለን ስለዚ ሓድሽ ነገር መጽዩ ዝበሃል ግን እቲ ሰብ ዝፈጠሮ ጥራሕ ሓድሽ ዝኸውን ዘሎ ነገር ግን እቶም ነቢያት እቲ ሓደ ይመጽእ እቲ ሓደ ይኸይድ ሓደ መጽእ እቲ ሓደ ኸይድ ከምዚ ኣብ ዝኾነሉ ግዜ ግን ናትና ናይ ጥንቲ ነይሩ ሕጂ ግን ሓድሽ መጽእ ኢልካ ነቲ ክትጎድፎ ይትኽእልን ኢኻ ምክንያቱ ከምቲ ናይ ኣይሁዳውያን ኣብቲ ናይ ኣይሁዳውያን ክትስራዕኻ ማለት እዩ ንሶም ነቲ ናይ ኣይሁዳውነት ትምህርቲ ንዕኡ ሒዞም እዚ ናይ ጥንቲ እዩ ንሕና ሓድሽ ኣይድልየናን ኢሎም እዮም ገዲፎሞ ዘለዉ ስለዚ እቲ ዝገደፍዎ ናይ ሰይድና ዒሳ ትምህርቲ ንሕና ናይ ጥንቲ ኢና ኢሎም ዝገደፍዎ እሳቶም ቁኑዕ ኣለዉ ትብል ኣለኻ ማለት እዩ ሎሚ ናይ ጥንቲ እዩ ክርስትና ነይሩ ሃይማኖት እስልምና ግን ሓድሽ እዩ ዝብል ስለዚ በዚ ዝምዘን ኣይኮነን በቲ ኣስተምህሮኡን በቲ ተኸታቲሎም መምጽኦምን እዩ ዝምዘን ማለት እዩ ስለዚ እስልምና ሓድሽ ኣይኮነን ንኻልኦት ማለት እዮም ዘይፈልጦ ምክንያቱ ስለ ዘይፈልጦ ክኾኑ ይኽእሉ እዮም እስልምና ሓድሽ ሃይማኖት ዘይኮነ ኩሎም ኣስላም እዮም ነይሮም ኩሎም ነቢያት ኣስላም ነይሮም ኢየሱስ ኣስላማይ ነይሩ ሙሴ ኣስላማይ ነይሩ አብርሃም ኣስላማይ ነይሩ ሰሎሞን ኣስላማይ ነይሩ ዳዊት ኣስላማይ ነይሩ ሕጂ ብጣዕሚ ዝገርሞም ከመይ ገይሮም ኩሎም ኣስላም ነይሮም ትብሉ ኣስላም ማለት እኮ ሕጂ ድሕሪ ነቢ መሓመድ ዝመፁ እዮም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይብሉ ነኖ እዚ ካብቲ ጌጋናታትኩም ይንበር ከምኡ ኣይብሉን ያ ሃይማኖትና ዝብል እንታይ እዩ ሃይማኖት ዝተፈጠረ መጀመርያ መዓስ ኢልካ ንድሕሪት ክትምለስ ይግባእካ ሃይማኖት ምስ ወዲ ሰብ ምፍጣር ተፈጢሩ ሃይማኖት ማለት እኮ ኣብ መንጎሃን ኣብ መንጎ ፈጣሪኻን ዘሎ ርክብ እዩ ሃይማኖት ማለት ኣብ መንጎ ግበርን ኣይትግበርን ናይ ኣምላኽ ትእዛዝን ናይ ፈጣሪ ትእዛዝን ዝሃበካ ኣብ መንጎሃን ኣብ መንጎኡን ዘሎ ምእዛዝን ዘይምእዛዝን ዘመላኽት እዩ እንተደኣ በቲሱ ዝበለካ ትኸይድ ኮንካ ንዑ ተኣዚዝካ ትኸይድ ኣለኻ ማለት እዩ እንተደኣ ኣቢኻ ከዓ ሓጢኣተኛ ትኸውን ኣለኻ ስለዚ ኣብ መንጎሃን ኣብ መንጎኡን ኣብ መንጎ ፈጣርን ተፈጣርን ተፈጥሮን ወይ ከዓ ተፈጠረን ዘሎ መንገዲ ሃይማኖት ይበሃል ማለት እዩ እቲ ሕግታትን ስርዓታትን በተናቶም መምርሒ ምኻድ ማለት እዚ እምነት ሃይማኖት ይበሃል ገሊኦም ከፈላልዩ ሓስቡ እዮም እቲ እምነት ዝበሃልን ሃይማኖትን ሓደ እዩ ኩሉ እምነት እዩ እምነት ማለት ሓደ ነገር ናይ ፈጣሪ መንገዲ ኢልካ ተኣምኖ ነገር ወይ ከዓ እምነት ማለት ኣብ ሓደ ነገር ምእማን ማለት እዩ በመሰረቱ ስለዚ ኣብ ሓደ ፈጣሪ الله ኢልካ ክትኣምን ከለኻ እዚ ዝኣመንካዮ ነገር በቶም ነቢያት መጽኦም ንዕኦም ተኸቲልካ ንሶም ብዘምሃሩኻ ኢኻ ፈሊጥካዮ ዘለኻ ስለዚ ነዚ ክትኣምን ከለኻ ንስኻ ኣብ መንገዲ ኣለኻ ማለት እዩ ስለዚ እዚ መንገድን እዚ እምነትን እዚ ሃይማኖትን ኣብ መንጎኻን ኣብ መንጎ ኣምላኽን ዘሎ መንገዲ እዩ ማለት እዩ ስለዚ ወዲ ሰብ ፍጥር ምስ በለ እዩ እዚ መንገዲ ሒዙ ኣብ ገነት ሰይድና አደም ወይ ከአዳም ከኣቱን ከሎ አዳምን ሂዋንን ኣብ ገነት ከኣቱን ከሎ ነዞም ክልቲኦም እንታይ ዝብል ትእዛዝ ተዋሂቦም ካብዚ ሁሉ ብልዑ ካብዚኣ ግን ኣይትብልዑ ካብዛ ፍረ እዚኣ ኣይትብልዑ ስለዚ እንታይ ተዋሂቦም ማለት ሕጊ ተዋሂቦም ግበርን ኣይትግበርን ዝብል ሕጊ ተዋሂቦም ማለት እዩ እዚ ግበርን ኣይትግበርን ዝብል ሕጊ ንሱ እቲ መንገዲ ናይ ፈጣሪ ማለት እዩ ምክንያቱ እንድሕር ተኸቲልካዮ ናይ ፈጣሪ መንገዲ ትኽተል ኣለኻ ማለት እዩ ንሸይጣን ዘይምስማዕ ንነፍስኻውን ነቲ ድሌት ናትካን ስምዒት ናትካን ዘይምኻድ ማለት እዩ እንታይ ደኣ ብድሌት ናይ ፈጣርን ብትእዛዛቱን ክትከይድ ከለኻ እስኻ ኣስተስሊምካ ኣለኻ ማለት እዩ ወይ ከዓ ኢድካ ሂብካ ኣለኻ ማለት እዩ ንመን ኢኻ ኢድካ ትህብ ዘለኻ ንመን ኢኻ ኣስተስሊምካ ንፈጣሪኻ ስለዚ እስኻ ሙስሊም ትበሃል ብዓረብኛ በርባዕተ ቃላት ሙስሊም ወይ ከዓ ኢስላም ተባሂሉ ጽዋዕተ ሃይማኖት እቲ ሰብ ከዓ ሙስሊም ይበሃል ማለት እዩ ኣስተስሊሙ ተኣዚዙ ማለት እዩ ምእዙዝ ማለት እዩ
ትእዛዛት ኣኽቢሩ ዝኸይድ ናይ ፈጣሪ መንገዲ ተኸቲሉ ዝኸይድ ማለት እዩ ስለዚ ከምኡ ስለ ዝኾነ ኩሎም ነቢያት ድማ ነዚ ናይ ፈጣሪ መንገዲ ተኸቲሎም ይኸዱ ስለ ዝነበሩ ኣስላም እዮም ነይሮም በዚ ምክንያት ኣስላም እዮም ነይሮም ምክንያቱ ናይ ፈጣሪ ምኽታል ነቲ ናቱ ምንብርካኽ ማለት ወይ ከዓ submission to God ብሎ ወይ ከዓ ነቲ ትእዛዛቱ ምኽባርን ንዕኡ ተገዛእ ኮንካ ምኻድን ምንብርካኽን ማለት ስለ ዝኾነ ኩሎም ነቢያት ከዓ ኣብዚ ጉዳይ ነይሮም ማለት እዩ ሓደ ካብኦም ከዓ ሰይድና ዒሳ ማለት እዩ ስለዚ እቶም ሓድሽ ጥንታዊ ገለ ነይሩ ዝብሉ ትርጉም የብሉን ማለት እዩ ምክንያቱ ጥንታዊ ዝኾነ ሃይማኖት እስልምና እዩ ማለት እዩ እንድሕር ብመሰረት ናይዚ ኣተሓሳስባ ክንመፅእ ኮይና ኣዳም ኣስላማይ እንድሕር ነይሩ ኮይኑ ስለዚ እቲ ናይ መጀመርያ ሃይማኖት ንወዲ ሰብ ዝሃቦ ፈጣሪ ኢስላም ዝብል እያ እስቲስላም ንሓደ ፈጣሪኻ ምንብርካኽ ዝብል ዘርኢ ማለት እዩ ብትግርኛ ንሓደ ፈጣሪኻ ምንብርካኽን ንዕኡ ክትገዛእ ምዃንን ዝብል እዩ ዘስምዕ እቲ ኢስላም ዝብል ማለት እዩ ኣብ ዓረብኛ ግን ኣብ ኣርባዕተ ቃላት ይገልጽዋ ስለዚ ካብኡ እቲ ንገልጾ ዘለና ሕጂ ናይ ሎም መዓልቲ እውን በዚ ኣጋጣሚ ማለት እዩ ናይ ሎሚ መደብና እውን ከምኡ ኢየሱስ እንታይ ምንባሩ ኢና ንገልጽ ዘለና ባርያ ምንባሩ ሓደ ካብቶም ባሮት ሓደ ካብቶም ተገዛእቲ ዝነበሩ ንፈጣሪ ዳ እምበር ንሱ ፈጣሪ ዝኾነሉ ሓንቲ መዓልቲ ኣይነበረን ማለት እዩ ወላ ኣብ መጽሓፍ ቅዱስ ይኹን ወላ ኣብ ቁርኣን ይኹን ስለዚ ዝሓለፈ ግዜ ትዝክሩ ትኾንኩም ወላ ናይ ሮማን ካቶሊክ ናይ ስኮትላንድ ቤተክርስትያን ንባዕላ እቲ ኣዋላልዳ ናይ ኢየሱስ ዝበሃል ተኣምራዊ ኣዋላልዳ ነዚ እውን ነፂጋቶ እያ ነዚ እውን ነፂጎሞ ማለት እዩ ናቶም ምክንያት ኣለዎም ዝገለፅሉ ምክንያት ኣለዎም ንምንታይ ኢሎሞም ባዕሎም ዝገለፅዎ ኣሎ ምስ ካልእ ሕብረተሰብ ክንራኸብ ዘሊና ኢና እቲ ቀንዲ ዘባእስን ገለም ኮይኑ ረኺብናዮ ኢሎም ናቶም ምክንያት ገሊፆም ንሳቶም ነገር ግን እሶም ብምንፃጎም ግን ሓደ ዓብይ ነገር ናይ ኢየሱስ ተኣምር ዝነበረ ሓደ ዓብይ ነገር ናይ ሰይድና ዒሳ ተኣምር ኣልጊሶሞ ማለት እዩ እዚ ከዓ ብጣዕሚ ሕማቕ እዩ يغريتا نمنتاي نحنا كمسلمين كما اسلامسي نزي تقبلنا هنا مالت يسوع ويكا سيدنا عيسى كاب سبعي زي تولد مخانو بناي فتار حيلي بكنت بالتأزاز كاب مريم بزي أبوس تولد مخانو نأمن مالتي نسو أب زنبرو لجيزها لم تأماتي حوي نيرو موتون يتسق نيرو عوراتي حوي نيرو إذا كن كله بفتارة تأزاز بدليت ناي فتاري سلازي كله ولا مصحف قلصهم قوم يزبل بعلو ناتي بدليت إجريو زبولو نجر يلن كابر أسي قاله جبر أي كإليني زبل أبي يوحنس كابر أسي قاله جبر أي كإليني بعلو سلازي فتار اللي حرت لهم كان حادي تمليسو أنا كابر أسي قاله جبر أي كإليني اللي حري لك هم يركها أملاح تبلو بعلوهم اندابلهم كلهم عليتي كابر أسيسي قاله جبر أي كإليني اندابله ولا تتسو تمهرو زمهرو زنبرة تمهرتي ويتسو تمهارو تمهرتي أيهوداوين مسحاتاتو زخلو فلتات سكابي يرغيب كيام سبولو زي انتايز بلوم كابتز الآخر نيز بلوم نايز الآخر نمبري ناتي هايكونن يز بلوم نتفلتاتون انتخونه مالدي سلازي كالت يبلو فلتات يبلي اندابله أملاخي خاختو بلوم كلها بالتعمي تعشمي ندعي كمي كتحسب على كمالتي هم يا تحسبوا زلها بزخونه ملكع متصامات انه حجكو سب سلا زخونه يو امبر املاح اندحر كوينو كن كمزي بكل ነገር ተመጽيها مالتي حج سب سلا زخونه اندحريل كم سب يبلو املاح يتبلو مالتي دحر املاح تبلوهم كا سبن املاحن يبلو حدا حدا غيزون فصم املاحن فصم سبن يبلوم اندحر فصمነት ይብካዮ ንኽለትዩ ነገር حدا غيزه ገሊጽየ ነይረብዚ ፍጹምነት እንድሕር ሂብካ እዚ ፍጹም ኣምላኽን ፍጹም ሰብን እዩ እንድሕር ትብል ኮንካ ኢየሱስ ወይ ካነ ሰይድና ዒሳ ሓደ ዓብይ ነገር እንታሽሙ ትገብር ኣላህ ጸገም ትፈጥር ኣላህ ባዕልኻ ማለት እዩ ምክንያቱ ሰብ በኣምላኽ እንታይ ክንብሎ ዝተሓወሰ ትረክብ ኣላህ ወይ ካኒ ኣምላኽ ብሰብ ዝተሓወሰ ስለዚ بمسارة ممني ندحري له مهمني خميتون ندحري له مهاون كل قول صيت خلينا أملاخ دي ويسبي ميتون ندحري كام لأنه تسبي ميتون برت أملاخ هاي موتوني
وأمو أملاخ ينبرن مالتي كموت كله كلت يوم سلسة حادة يوم زيتاتون بتعمل شجار زخونة زحلة فجيزون قليسنا نيرنا تمليسنا من 4 نزل مسودة أنا ونتي أملاخ النت نايسوس زهبولو زطبخ عليه النت بتاعتون العنا هنزارب سلزخونا أو نمت مالتي أنا أبون حادة إنا قلزبل مالتي سلسة حادة يوم دحرت بلو مع الله هونك حادة النتهم نخطر رقاق وصخت كلا لك مالتي تحاد النتهم ما من تايزلو سلازي تحدنتهم أب حدا يجي أملاخ ينحر الكاتا أملاهونكا كموت كلون إتي أملاخ مويتو دي أي موتن زبلهم كما تسألوا مين يميتو هاب كلت يوم أنت لا أملاخ يموتن يسوس يميتو الكا مخلطو خينا مالو مالتي مابزي تفلا اليوم مالها مالتي حدا جزي بحنساب يحوسوهم لأنه حدا أكال زي إذا أكال زي بقى نصي بعلو له سلازي أويهم تخافا في لهم إنه بعلهم كريستيان مالتهم ناي أبوستيليك مثلا نأبنت ناي أبوستيليك ندحر يخمو نيسوس كل نجار هيبومو نو نصي يبعلو يسوس زبحال سي سجات راح يلومو أتي يسوس زبحال سي سجا مش قالو تناتو سجا لك كم زحجة أبحال إن لا سجا خيط كا تروحبو تلت قليل دولو سجاري يخمو كم مالتي يلوم جن أتي أبو زبحال أبوش تقوم ساعتوي نسون كاسايسو كم تي روح نبلا مالتي سلازي كم زعينت غيرهم كغلصو جميرو مچورشو مالتي كم زن نحر كوينو خا اشغارو هول مهليسو مالتي اندحر نتسب كل ملؤ بملؤ املاخنت يبكايو ومو مچرشا دا مني ميتو يخاتبلو تزموت مني املاخ كاب وصي مالت كاب تسغا املاخ مسكدسني اتي سب منحنا ازيكم اندينا زلنا اتي منفذ بحال كابا مسكده ود سب ميتو بحال مالتي بمسرته تي منفس أي موتني تي روح أي موت أي تموتنا تا روح مالتي نجرجن مفللاي نات كان ناي أكلاتن ناي سجان ناي منفسن مفللاي موت زبحال نجر فترة الكام مالتي سلازي كاو تفلي نجر تاي كوين له مالتي سو تفلي نجر يكونن نجرجن أملاح بالسجان لحر جليس كايو سجا يو بلع ستي دك اسكالي موها تبعتا يندحريل كايو وأنا سايز يكون له مخنيات كنتايو ندحر أملاح انت أشو تبلو لها سجا لبيسو ندحر تبلو لها وكموسو والعقوى ينيرو أبشو منت معلت خاطر أشو مغيرو ما يمكن شيبو مهم لمن تاي تخنشيبو على استسب أي نيرو نو يسوس كو قرب تزنبر تزيك قتلو نيرو من البات أب حدار قال متى تكون بتصحي حجون قالو كوناي قال وانجيلاوين وانجيلات قالو انت أبوكريفايلهم زلقوسو مالتهم ساتهم زي كتولو جن وانجيل تبعيلو زتقاس ناي كريستيان قالو أبز مصحف حج زي اللي نبينو مصحف تيسو كم سرعة يسوس صدراهم زلو قلتو مالتهم كم مريم مجدلان وليدو يهودا زبها القرآن يرو قليلهم زأملون قالو حجي إتي إمنة تفعل اللي يخيدو مالتي كم تي الله سبحانه وتعالى فاختلف الأحزاب له كلهم شعو تفعل اليوم بزعبانا يسوس قلناي كله تفعل اليوم حنساب ودي يلوم حنساب نسي يلوم حنساب كأني نسون نسو يكونن نجرجن أو أسريت أزور لأيو بقى بزح نجر عمتيهم مالتي بزم خنيات نسوت راح ليكونه كساب مريمون انت أشمو أب مجزأة بتصيحة قالوت إن مريمون زوجزو زم الأخوان قالوا بزجيزة زمالتيهم حجي نايلو معتي كم زولكم نسو باريا مخانو كافتاري ناي فتاري باريا بر أملاخ ولا أملاخ يبلو أملاخ النت يبلو قال يبلو قلنا تنت بتاعت سوم زبلون ده حركن قال إذا متينا قويتا مالتاي مالتيو ودين تاي مالتيو أنا أبون حدن تاي مالتيو نعيز رأينا برأي مالت تاي مالتيو زيتات ندمت أنا هنرينا حل جزون ناي أبراهام يمتون كرمي أبراهام نيرز بالتاي مالتيو زيتات ناي أملاخ النت يلوم زهوبو نساتهم مالتيو جن حبيت قلت زخون النجارات قريفومتي نتي ترجمات زلو يوزو مالتيو نت عبيت قلنا له عبيت انتاي نسو كل من تريو تصلت كجبر تريو ناب أملاخ وكسج تريو ولا نسو زمهرو زنبرون ناب أملاخ مخانو نعو لمنو انتاي توم مسؤول زنبرو هواريس انتاي ناخن بال دك مزامرتنا يوحنسي كم زي أمهيروهم كم يجرهم لفتاريهم بتعشمهم زجورو مالت كم زلمونو تصلت كم زجورو نسخة أرينا نعنا إلهم أريهم كأسو أبسم عايز الله خبونا إنجرا هبنا قليلو بر سوء مسؤول من ديزلو نعيدي تقولوني أنا ندر لهم مساهم أنا كوريدة متأكم الله أنا ندي إجابير أنا ندي عليه تزب لهم ليروكو أتليس كتكاتو علومها لكم مالت كم زي بلا لكم قلنا سوء أي بلن شرشوا
እንታይ ንመን ይዝህቦ ዘሎ ኣብ ሰማይ ዘሎ ኣቦ ኣቦይ ካባ ይዓቢ ይብልካ ባዕሉ ኣቦ ካብ ኩላትና ይዓቢ ይብልካ ኣምላኸይን ኣምላኽኩምን ከኣብሎ ነቲ ኣምላኽ ኣምላኸይን ኣምላኽኩምን ኣቦይን ኣቦኹምን እብሎ ስለዚ እዚታት እውን ዘይርእዎን ነዚ ድምስስ ኣቢሎም መኸዱ ማለት እዩ ኦኬ ካብታ ናይ ዝሓለፈ ክንቅፅል ድሕር ኮይና ሎሚ الله سبحانه وتعالى እንታይ ይብል ኣብ ምዕራፍ 4:171 يا أهل الكتاب أنتم سب مصحف ዝብል ሕጂ ንመን ይተዋሂቦም ዘሎ ኣይሁዳውያንን ክርስቲያንን እዮም ሰብ መጽሐፍ ምሳና ኣሎ መጽሐፍ ዝብሉ ማለት እዮም ምሳና ናይ ኢየሱስ መጽሐፍ ኣሎ ናይ ሙሴ መጽሐፍ ኣሎ ዝብሉ ሰብ መጽሐፍ ይባሃሉ ብኸምዚ ይፈልጦም ቁርአን ማለት እዩ ብኸምዚ እዚ ናይ ማዕረግ ስም ሂብዎም ኣሎ ማለት እዩ አንቱም ሰብ መጽሐፍ እዞም ሰብ መጽሐፍ እዚኦም ግን እቲ መጽሐፍ እቲ ትኽክል ዘይኮነ ሒዞምዎ ዘለው ብዛዕባኡ ካልእ ግዜ ክንዛረብ ኢና እቲ መጽሐፍ ሕጂ ዘሎ ወንጌላት ካብ ኣምላኽ ድዩ ኣይኮነን መን ይጽሒፍዎም ገለ ዝብል ማለት እዩ ግን ናይ ሒዝና ስለ ዝበሉ ናይ ኢየሱስ ኣሎ ስለ ዝበሉ ካብቲ ተረፍናቱ ዘለው ኣስተምህሮታት ኣሎ ኣብቲ መጽሐፍ ኣብ ናይ ኩሎም ማለት እዩ ስለዚ እንታይ ይብሎም አላህ ስብሓነሁ ወተዓላ ኣብዚ ያ አህለ الكتاب لا تغلوا في دينكم ስለዚ አንቱም አህለ الكتاب ኣብ ሃይማኖትኩም ጉዳይ ኣብ ሃይማኖት ናይ ፈጣሪ ጉዳይ ካብ ጉቡእ ኣይትሕለፉ ቆሎ ተባሂሉ ጽዋዕ ሓደ ነገር ካብ ጉቡእ ምሕላፍ ማለት እዩ ፈተይልካ ገሌልካ ወይ ከዓ ኣነ ከምዚ ኢልካስ ካብቲ ፈጣሪ ዝበለካ ንላዕሊ ክትከውን ምባል ማለት እዩ ብጣዕሚ ፈቲኻየስኒ በቃ ከምዚ ናይ እንታይ እዮም ዝብሉ ናይ በዓል ጎርባቾቭ ኣብ ሶቪየት ሕብረት ዝነበረ መራሒ ንሶሻሊስት ከተጥፍእ ከለካ ስኒ ከመይ ጌርካ ኣጥፊእካ ኢሎም ዝተዛረቡ እንታይ ኢሉ እቲ ዝበለጽኩ እንታሽሙ ኮይነ ኣነ ኢሉ ሶሻሊስት ኮይነ ምእንታን መሪጾምኒ ገለ ኩሉ ነገር ኣብ ኢደይ ክኸውን እቲ ዝበርታዕኩ ሶሻሊስት ኮይነ ኢሉ ብድሕሪኡ እቲ ስልጣን ሂቦምኒ ንዓይ ምስ ረኣዩኒ በቃ ኣነ ካብኦም ንላዕሊ ምስ ኮንኩ ኩሉ እቲ ስልጣን ሂቦምኒ ብድሕሪኡ ክቕይሮ ክኢለ ቀስናበልኩም ማለት ኢሉ ሕጂ ከምኡ ማለት ከምዚ ናይ ልክዕም ናይ ጳውሎስ ማለት ጳውሎስ ሕጂ ሞር ክርስቲያን ክኸውን ደሊ ወይ ከዓ ሞር ተኸታሊ ናይ ኢየሱስ ናብ ኢየሱስ እቲ ዝቐረበ ሰብ ክኸውን ደልዩ ማለት ከምኡ ኮይኑ ቀሪቡ ነቲ ክርስትና ከዓ ነቲ ናይ ኢየሱስ ማለት ነቲ ናይ ኢየሱስ ትምህርቲ ከጥፍኦ ክኢሉ ማለት ወይ ከዓኒ ክቕይሮ ክኢሉ ብዙሕ ነገራት ይቐይሩ ማለት ናቱ ካልእ ግዜ ክንዛረብ ኢና ስለዚ እንታይ ዝብሎ ኣሎ ካብቶም ቀንዲ ኮንካ ካብኣቶም መፂኻስ ድሓር ክትቀይር ምድላይ ስለዚ ولا تقولوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق ولا تقولوا على الله إلا الحق حجة أبتي ديناتكم هيمانوتناتكم أيتوتو كاب قبؤن العلا أيتوتو ولا تقولوا على الله إلا الحق بزعباني الله كأني انتي قبور يبل بزعباني الله قدايسي حق أطرح تزاربوا إنما المسيح عيسى بن مريم مسيح ود مريمكم رسول الله ناي أملاخ انت أشمي باريا ناي أملاخ ويكا رسول الله مالتي لؤخ ناي فتاري لؤخ ناي الله كاب أملاخ تلأخ لؤخي كم يخاز بالكو لأخن كاب تلأخن أي بلتيني بالممهر كاب تمهاريس كاب ممهر أي بلتيني استلأخا كاب لؤخو أي بلتيني زبل سلازي تزل أخن لخا عندها بالإزارب ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح مين بالمالتي وروح مين كابو زخونه منفس تفتر زخونه كابتي زرباني أملاح كون زبولو وكلمته ألقاها إلى مريم نعم مريم زسددا قال أبوها أن كون زبلا نعون خون استقبر مالتي بتنا يفتر قال كون زبولو يسوس بدأ أبو نخولت زقبرو بذك قال زتفتره منفس كاوز مص زخونه منفس مالتي فآمنوا بالله ورسوله بزعبا زخاني الله أمنوا كمون بناي لؤخون أمنوا ولا تقولوا ثلاثة سلستئم أملاخي تقولوا ويكا أملاخنا بسلسيتم قولوا ويكا أبكالك أن تايبل ولا تقولوا ثالث ثلاثة خبل كلون وبزخاء ولا تقولوا ثلاثة خبل كلون حجر أيوب كابتم سلسة سني حادة يتقولوا ويكا أملاخون سلسة أيتم قولوا انتهوا خير لكم إذا قداي إذا قدفوا كتقدفوا يحشكم إنما الله إله واحد الله كو
حاد أملاخ طرحي سبحانه نتهنا يقبأي وخاب كل قدلتات زرحق أي ودو كهلو كم زي سبيت اللاتو ود اللاتو قل خبها المالدي أن يكون له ولد ودي قالوا نخبلو سني بتاعمي نصه زخونه بيتاي أو كم زي قربي له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا نعو خاب سماين أمريت ناتي كله سماين مريت بملؤون أمن قوم زلو بملؤون ناتي وكفى بالله وكيلا متصقعك نابو أخلك مالتنا فطار تتصقع سب نابو توكل سب نسو ناتو وكيلي سلازي أفكار أنت يبل بزعب خزار كله لابنت أب سورة الأربعة مالتي 137 كوم من حركة تيلك لن يستنكف مالت متصياف مالتي متصياف أي تيفنيو عيسى لن يستنكف المسيح أن يكون عبدا لله مسيحكو يسوس مالتي نفت أريو باريا نخون نا الله باريا نخون سي أي تتسيفنكو أي تسيفنيو ولا الملائكة كل ملائكتون أي تسيفون يمنا الله سي باريو نخونو تتسيفكو يلن ولا الملائكة المقربون تمزق قربوا زخون نابو ومن يستنكف عن عبادته كمون بناي كال سب مالتيو ابتناي فتار منقد ويكا ابتنعو باريا كوينو خوغزو الفتاري زصيف سبسي ويستكبر كمون كبرياء زحزو ويكا تكرعت حزو نفسه تصيفو نفتاري انا ايجزاني ايسجدني زبل سب فسيحشرهم الله جميعا نقولهم الله سبحانه وتعالى كفردومي بتجيزتي مالتي ابتحتيو فردومي جهنم كاتومي كلهم كان نوقهم وصيهم فأما الذين آمنوا وعملوا الصالحات ثم إذا آمنوا طبق صراحة قاعد صرحوا فيوفيهم أجورهم نعاتهم كانت أماناتهم بكل كهوبومي تطبق أماناتهم كهوبومي ويزيدهم من فضلكم أون كوسخومي كابتناتو تسقاطا تعري كوسخومي وأما الذين استنكفوا ثم واستكبروا وأما الذين استنكفوا واستكبروا إذا أمكني ثم تتصيفوا أين نفتاري انت عشمهم كو باريين خونين نايلوم باروتين خونين اين جزاني لهم استتصيفوا ويكا زخرعوا فيعذبهم عذابا أليما نعم كعزومي عذابا أليم زخونه كهوبومي برتع زخونه مقطعات كهوبومي ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا كمون فصم زخونه كابت زوصهم ولا زعوتهم يلن مالتي اي رخبن قال زعوتو بكون قال زبلهم اي رخبون اما تيوس 10 تخلت 10 شمونت انت يزبل انه زحرخو بال غيلاي زحرخو غيلاي مالت انت مالتي باريا مالت غيلا مالت باريا مالتي سلازي انه زحرخو غيلاي ويكا زحرخو باريا يبل مالتي سلازي استحاري باريا اندحر كوين يسوع اب مصحف قدس باريا استبحال اندحر كوينو كمي غيرو املاك بحال خل مالتي سلازي نزي يسوس أملاخ زبولو سبقن أب معرف حموشتي عسرت سورة المائدة عسرت شوعته لقد كفر الذين قالوا شوفوا لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم مسيح ود مريم يسوس نسو أملاخ يزبولو زي أم بأملاخ كحيدو مالو بفتار زخحادو سباتيم يبل قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا كمون نزم كلهم أب مريتس دلو فطورات بمولهم ويكأن مريم وين يسوس نخلهم فتارس كطفهم تزدليسي من يكدحنهم زخيل نزم كلهم كدحنهم زخيل كويلن ولا يسوس ولا نديو ولا مريت زلو بمولو هزبي كطفهم تزدلي نيرو من نم دوزو بليلن نا الله نفتار دوزو بليلن ولله ملك السماوات والأرض وما بينهما سلازي اتي ملكناتو اتي نقسنا ناي الله كل اب سماينا مريت نزلو نقسنا ناتيو وما بينهما امونغو امزلو وامريتنا اب سماينهن ويكا امونغو امزلو نقسنا بمولو ناتيو نسوت راح يزملكو نسوت راح اب ايدو زغزኦ يخلق ما يشاء دليتو خاز فطر غيتايو معناتو مسيح بمتاي فطيرو بزي ابو
ስለዚህ الله يخلق ما يشاء دليتو خفطر زخيل ጎይታይ والله على كل شيء قدير ንሱኻ ኣብ ዝኾነ ኣብ ልዕሊ ኩሉ ነገር ክእለት ዘለዎ ጎይታ እዩ ስለዚህ ኢየሱስ ብዘይ ኣቦ ምፍጣሩ ኣይትገረሙ ልክዕ ዘገርም ተኣምር ከም ተኣምር ተኣምር ኣገሪምካ ንሱ ግን ንሱ ኣምላኽ ክትብል ግን እቲ ዝዓበየ ፀገም ማለት እዩ ስለዚህ الله እንታይ ይብላ ኣብዚ لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم ስለዚህ መሲሕ ወዲ ማርያም ኣምላኽ እዩ ዝበሉ ሰባት ክሒዶም ኣለዉ ብፈጣሪ ማለት እዩ وقال المسيح يا بني إسرائيل مسيح كو ود مريم يسوع ود مريم كون دق إسرائيل انت إلوهم نيرو يا بني إسرائيل أنتم دق إسرائيل أعبدوا الله نأملاخ تجزؤوا ربي وربكم قويتين قويتاهمن نتو قويتين قويتاهمن زهون حادة فتاري نعود راح تجزؤوا إنه من يشرك بالله ما نمسب نأملاخ قال أي سال سايز قبر الله ويكأنا بيجاكو خال أملاخ يلو زحزو بيجاكا فتاري نفتار قريفو نخال أملاخ يلو نحرحيزو فقد حرم الله عليه الجنة نعو جنة حرام قبرو مالت حرام قبرو جنة هيئاتون يشرشو نعو تا جنة سي حرام يعني نسبزي تا جنة كل تي مالتي أي آتوان يشرشو وما أواه النار نسوخا أبتا جهنم نبارايو وما للظالمين من أنصار سلازي نتوم عامز أن يحثات كأ زدحنم والحالي يلن أزيتي ناي مسيح مالت سلازي بزعبا ناي مسيح كزرب كله بزعبا ناي يسوس أب قرآن معاتي زلو أب سورة المائدة 7:5 ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل ود مريم مسيح مالتكو قال نجر يكون انت أكاب كمتهم كرمي حجمت يوم زنوبرو نبيات الأخات كم آتهم استلع أخيه وأمه صديقة أديو خات ألك أنيرا صديقة كنعتي أنيرا أديو كنعتي أنيرا بفتاري أتأمن كنعتي أنيرا كان يأكلان الطعام زين كل يومكو أديو النسون مجبكو بالعنيرهم يوم يبل مجبكو يبلعون يوم انظروا كيف نبين لهم الآيات رأي بال الله بزحجي رأي موني كم يقرنا نتنتنو لهم علنا زي ناتنا تقصتات ثم انظر أن يؤفكون رأيهم كأن هم يقرم حقوم هبومو يخذوا له نزي تأمر زي نزي زربازي مخنياتو يسوس مريم يسوس سي مقبو بالعنيرهم هم يبلنا لهم ما مقبو بالعنيرهم مالتي مالتي فطاري يبلع يبلعني أما عرف شديش 14 الله سبحانه وتعالى هم زي يبلع يقلص مالتي قل أغير الله التوحيد وليا فاطر السماوات والأرض وهو يطعم ولا يطعم سلازم نسو يمقب انبر زي يمقب زخونه فطاري يبلو نسو يمقب يبلع انبر يبلعني نسو ما أريد منكم من رزق وما أريد أن يطعمون أنا كن عي بالأملاك الله سبحانه وتعالى نعي رزقي ويك أشيشاي ناي مقبي كتب نصحاتكم أيكمكم ولا ونشارجكم كتب العني كونكم نصحاتكم مقبي دلي ولا كابخاتكم زخونا نقر زدلي نقر يلني يزبل سلازي كم زعين فتاري أي مقبيني بزي مقبي زنبر فتاري ندحر مقبي زبلع كوينو مو قدرت هالله مالتي مخنياتو خيبلع نبر أيكيلني أملاك أقول لزي بولي مولو بعلو مولو زخوني فتاري خبلو زخاله خاصيو فتاركو كم زتري كوينكو فتاري كونن قال كل فطور كفتاري يزدلي زو كل نجر يدلي مالتي زوم كلهم انساتات زو كله حزب عالم اب عالم زلو اب وشط بحر يخون اب وشط مريت يخون اب لعلب سماء يخون زلو بملو كل ناتاتهم نفس غيرهم كخودو كنقاساسو اتا نفسي نسو هيبوم نسو خاي مغبوم نسو دما يبلعوم يستيوم كلهم بب تفطرهم بب استفطروا انت عينتي ماكينه حجي انت قد زاد ليا بنزين زاد لياكو سلازي بنزين ود سب حجي بنزين ايكون اندابل عز نبر انداستيز نبر قال ما يستي مغبها بلع مايتي سلازي كم تسافات اطرا مايتي وي كم تسخا زغ سرحكا سلازي الله سورهم كاكالوت مقبد يكون كذليهم خيلي ناتو سخون دين فلطو مالتي كم اغاننت اليوم شياطين انت امزيهم بلعو
እንታይ ምግብናቶም እንታይ እቲ ንዕኦም ነዊሕ ዕድመ ዝገብረሎም ስለዚ እዚ በብናቱ ዝፈጠሮ ፈጣሪ ንሱ ይፈልጦ እንታይ ይህቦም ንሱ ስለ ዝፈጠሮ ማለት እዩ ነገር ግን ካብኡ እዮም ዝደልዩ ንሳቶም በዓላቶም ንባዕሎም ክቆሙ ዝኽእል ወላ መላእክታት ወላ መላእክቲ የለውን ካብኡ ዘይደሊ ፍጹም የለን ኩሉ ካብኡ ይደሊ ንሱ ከዓ ካብ ማንም አይደሊን እዚ እቲ ስለዚ ነዚኦም ንሳቶም ሕጂ ገሪፎምሲ ንሰብ ነቲ ዝልምን ዝነበረ ማለት እዩ አድሕነኒ እንዳበለ ዝልምን ዝነበረ ነቲ ዝልምን ፈጣሪ ካብ መን እዩ ዝልምን እንድሕር አምላኽ ኮይኑ ፈጣሪ ኮይኑ ካብ መን እዩ ዝልምን አይልምንን እዩ እንድሕር ለሚኑ እኮ ዝልምን እንተደኣ ኮይኑ ፈጣሪ ጉድለት ኣለዎ ማለት እዩ ሓደ ነገር ክትልምን ከለኻ እኮ ስለዚ ይብልካ አይመስለኒ ወይ ከዓ ድሕነት ደሊኻ ትልምን او አድሕነኒ ክትብል ከለኻ ምክንያቱ ከድሕነካ ዝኽእል ካልእ ስለ ዘሎ ስለዚ ንሱ ካብዚ አድሕነና ካብዚ ፀገም ዝንዳበለ ኣብቲ መጽሓፍ ቅዱስ ክትሪኦ ከለኻ ማለት እዩ ቆትል ወይሎም ምስ ሓዝዎ ክንደይ ይልምን ነይሩ ይብል ተደፊኡ ይልምን ነይሩ ይጽሊ ነይሩ ካብዚ ገጢሙን ዘሎ አውፃኒ ይብል ነይሩ ካብዚ ሞት እዚ አውፃኒ ይብል ነይሩ ስለዚ እዚ ኩሉ ሕጂ ንመን እዩ ዝልምሎ ዘሎ ነቲ ካብ ሞት ከድሕኖ ዝከኣሎ አምላኽ ምስተማህለለ ይብለካ ኣብ ዕብራውያን ማለት እዩ ስለዚ ናብ መን ይዝልምን ዘሎ ናብ ፈጣሪ ይልምን ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብ ካልእ ቦታ እንታይ ይብለና ኣብ ምዕራፍ 9:31 ብጀካ ንሱ ካልእ ዘየለ ዝኾነ ሓደ ሓቀኛ አምላኽ ማለት እዩ ብጀካ ንሱ ካልእ ዘየለ ዝኾነ ከምልኹ ዝተኣዘዙ ክንሶም ነቶም ናቶም ፈለስትን ካህናትን ከምኡውን ንወዲ ማርያምን መሲሕ ንወዲ ማርያም መሲሕን ምስ አላህ ሓዊሶም ከም አምላኽ ገይሮም ሒዞም ስለዚ ወይ ከዓ ከም ኣማለቲ ገይሮም ይሕዝዎም ነቶም ካልኦት ስለዚ ካብቲ ካልኦት ምስኡ ዝሓወስሉ አላህ ስብሓነ ወተዓላ ንጹህ እዩ وقالت اليهود عزير بن الله ازرا ويكا عزير ازرا يبحال ازرا ايهوداوያን فرع من كلهم ما يكونون ايهوداوያን كم ኢሎሞ ነገር ግን ካብ አይሁዳውያን ኣብ በዓል የመን ዝነበሩ አይሁዳውያን ንእዝራ እንታይ ኢሎሞ ወደ አምላኽ ኢሎሞ አይሁዳውያን እዚኦም ከም ወደ አምላኽ ገይሮም ፈልጥዎ ማለት እዩ وقالت اليهود عزير بن الله ወደ አምላኽ ኢሎም ይሁዳውያን ንመን ንእዝራ ምክንያቱ እዝራ እንታይ ነይሩ 100 ዓመት አይሞተን ሞይቱ ስኒ ተሲዩ አላህ ስብሓነ ወተዓላ አላህ ስብሓነ ወተዓላ ተሲዩ ወይ ናይ እዝራ ጉዳይ ትፈልጥዎ እንድሕርኮንኩም ማለት እዩ ዑዘይር ዳርጋ ሓደ ካብቶም ነዊሕ ዓመታት 100 ዓመታት ሞይቱ አላህ ስብሓነ ወተዓላ እንደገና ዝመለሶ እዩ ማለት እዩ ስለዚ በዚ ምክንያት ሕጂ ሰው እንታይ ኢሎም ዑዘይር ኢብኑላህ ኢሎም እዞም አይሁድ ኣብ በዓል ኣብዚ ናይ ነጅራን ዝነበሩ ወይ ከዓ በዓል የመን ከባቢ ዝነበሩ እዮም ኣብቲ ኸባ ኩሎም ኣይኮኑን ስለዚ وقالت النصارى المسيح ابن الله نصارى እንታይ ኢሎም መሲሕ ابن الله ኢሎም ክርስቲያን እንታይ ኢሎም ኢየሱስ ወዲ አምላኽ ኢሎሞ ذلك قولهم بافواههم እዚ ኸኣኒ እንታይ ዝገብርዎ እዮም በቲ ኣፎም ዝብልዎ ንሳቶም ዝዛረብዎ በር አላህ ስብሓነ ወተዓላ ወድኹም ዘለዎ ዝገለጸ እከለይ ወደይ ኢሉ ዝገለጾ ወይ ከዓ ዝወለዶ ወላ ሓደ የለን እዚ ሳቶም ዝገብርዎ ዘለው ሳቶም ጽሒፎም ባዕላቶም ዝፈጥርዎ ዘለው ነገር ባዕላቶም ዝዛረብዎ ዘለው ነገር እዩ يداهنون القول الذين كفروا ስለዚ ነቶም ቅድሚ ሕጂ ዝኸሓሉ ንዓቶም ልክዕ ከምትናቶም ይደግሙ ማለት እዮም ምክንያቱ ኣብ ዓለም ብዙሓት ደቂ አምላኽ ዝበሃሉ ነይሮም ኣብ ናይ ፍልስፍና ናይ በዓል ግሪክ እንደሕሪኢኹም ብዙሓት ደቂ አምላኽ እንዳበልዎም ዝኸዱ ነይሮም ስለዚ قاتلهم الله أن يؤفكون እዚኦም አምላኽ ባዕሉ የጥፋእዮም ባዕሉ ክዋግኦም አላህ ማለት እዩ ባዕሉ ክዋግኦም ይኸጥፍኦም ኣብዚኣትኹን ወላ ኣብቲኣ ገሃነም እሳት ከእትዎም أن يؤفكون በቲ ዝብልዎ ዘሎ ሕማቕ ዘረባ ማለት እዩ اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله ንሳቶም ከዓኒ እንታይ ሒዞም ነቶም ናታቶም መነኩሴታት ዝበሃሉ ወይ ከዓ ናታቶም ፈለስቲ ንብሎም ፈለስቲ ኣብ ገዳማት ዝነብሩ ይኹኑ ካህናት ኣቕሽሽቲ ንዓኣቶም እንታይ ሒዞሞም أربابا من دون الله الله ገሪፎም ንሳቶም መእተዊ ገይሮም
ويكأني أمالتي جيرمهم بقوم جيرم سجنت كأتو أمالتي أكلي كتتا نفتاري أو أنت فتاري محرنا يلوم زبولو نعاتهم سجنت مأتون نجنت مأتون نساتهم جيرمهم مالتي أمالتي جيرمهم نحرق الشخيرو نعند حاتياتي محرني كم زخم زجيرن دحريلو تقشمتيو كله تحاتياتو بقى دحر حجي بالكان حاتيات حجي خيتو لو مالتي نتيو خيدو مالتي حجي كابني حجي كهنب انتي كاتو يجي جنت مالتي ويكا مسموتون نصحه قبروا له تواهيلهم نصحه تغيرلو قال تغيرلو بدحريو بقى جنتي خاطو مالتي مسموته زهولو قال نقبر نيرو سلازي نتوم ناتاتهم اششتي رهبان منوكسيتات كهاناتن ሊቃውንትናታቶምን ነዚኦም ከም እንታይ ገይሮሞም መእተው ናይ ገነት ገይሮሞም ማለት እዩ ንአላህ ገዲፎም ንፈጣሪኦም ገዲፎም ሲእክን ቀጥታ ንዕኡ ዝለምንዎ ንዕኡ መሐረና ዝብሉስ ንሳቶም ዚኣቶም ከም መንገዲ መእተዊ ናይ ገነት ወይካ አማላዲ ገይሮሞም አማላዲ ማለት አሞንጉን አሞንጎ ፈጣሪን ወይካ እዚኦም ከእቱና ኹልዮም ገነት ኢሎም ዝሓዝዎም ማለት እዮም ዚኣቶም ከምኡ ገይሮሞም ነመን እዮም ዚኦም ነቶም ናቶም ፈለስትን ካህናትን ሊቃውንትን ናታቶም ማለት እዩ ሚን ዱን ኢላህ አላህ ገዲፎም والمسيح ابن مريم ከምኡ ማርያም ወዲ መሲሕ ወዲ ማርያም ውን መእተው ገነት ገይሮሞ ንዕኡን የምልኽዎ ይግዝእዎ ምእንታን ገነት ከኣቱ ነመን ገዲፎም አላህ ገዲፎም እዚኦም ኩሎም እቲዮም ሩህባን ዝበሃሉ አርባብ እዮም ገይሮሞም ከምዚ አማለቲ ገይሮሞም መንገዲ መእተዊ እንደገና ኻን መሲሕ ወዲ ማርያም ደሞ ከም አምላኽ ገይሮም ካንሱ በቃ እታ ገነት ሲአብ ኢዱ ገይሮማ ወማ ኡሚሩ እዚአቶም ግን እንታይም ተአዚዞም ነይሮም ወማ ኡሚሩ አይ ተአዘዙን እኮ ነይሮም ኢላ ሊያዕቡዱ ኢላሃን ዋሕድ ሓደ ፈጣሪኦም ጥራሕ ከምልኹን ንዑ ጥራሕ ክግዝኡን ንዑ ጥራሕ ክኽተሉን እዮም ተአዚዞም ዝነበሩ ከምዚታት ኣይተአዘዙን ነይሮም ትእዛዝ ኣይነበረን ማለት እዩ ቅድም ፍጹም ደቂ እስራኤል ወላ ኢየሱስ ይኹን ወላ ሙሴ ይኹን ኣይኣዘዙን ከምዚታት ኣነ ለኹልካ በዓለይ ድሓን ምሳይ ድሕረይ ክጀና ክትኣቱ ኢኻ እንታሽሙ ዝበልዎም የለውን ግን ብሰርሑ ዝኣቱ ምዃኑ ሰሪሑ ጽቡቕ ገይሩ ዝኣቱ ምዃኑ ግን ጸሎት ክገብሩ ልኽእሉ እዮም ነገር ግን ኣረጋጊጾም ነብስኻ ኢሎም ነቶም ናታቶም ካህናትን ገለን ኣብኡ ብኦም ጌርኩም ውፁን ዝበሎ ፈጣሪ ወላ ሓደ የለን ስለዚ ከምዚ ስለዝኾኑ እዮም ጠፊኦም ዘለዉ ይዝብል ከምዚ ስለዝኾኑ ሳቶም ካብቲ መንገዲ ወፅዮም ማለት እዩ ስለዚ እዚ በጣዕሚ ኣገዳሲ ዝኾነ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ማለት እዩ ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ናይ ሰይድና ዒሳ ዝገልጽ ታሪኹ ዝገልጽ ጥራሕ ዘይኮነ ንሱ ኣምላኽ ኢኻ ዝብሎ ንኢየሱስ ወይ ከዓ ንዕኡ ከም ፈጣሪ ገይሩ ዝሕዞ ፍጹም ኣብዛ ዓለም እዚኣ ኣብ ዝነበረሉ ግዜ ይኹን ወላ ብድሕሪኡ ምስ ከደ ይኹን ኣብ ጌጋ ምህላዎም እዩ ዝገልጽ ምክንያቱ ንሱ ኣስተምሂሩ እዩ ኸይዱ ጽቡቕ ገይሩ ኣስተምሂሩ ኸይዱ ወላው ንሱ እንታይ ዝብል ኣነ ካብቲ ትምህርቲ ናተይ ዝሃብክዎ ሰኒ ሓንቲ ነገር ተሓቢአ ተዛረብክዎ ነገር የለን ገሊኦም ብምስጢራት ዝገልጽዎ ተሓቢአ ዝገለጽክዎ ነገር ወላ ሓንቲ የለን እዩ ዝብል ስለዚ ተሓቢኡ ዝገለጾ ነገር ተዛእደየለ ኮይኑ ኩሉ እቲ እሱ ተዛረቦ እሱ ዝበሎ ንዓይ ኣምልኹኒ ኣይበለን ንሱ ኣምላኽ ምዃኑ ኣይገለጸን ነገር ግን ከምዚ ዮሐንስ 17:3 ዝበሎ ኣምላኽ ንስኻ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካን ይብሉ ኣምላኽ መን እዩ ንኢየሱስ እዮም ዝብልዎ ዘሎ ኣይኮነን ምክንያቱ ድሓር ክመጽእ እዩ ኣምላኽ ንስኻ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካን ነቲ ዝለኣኽካዮ መን ኢሉ ኢኹ ንኣምላኽ እዮም ዝብልዎ ዘሎ ኣምላኽ ንስኻ ሓቂ በይንኻ ምዃንካን ሓራይ ነቲ ዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ነቲ ዝለኣኽካዮ ልኡኽ ምዃኑ ይገልጽ ኣሎ ኣምላኽ ይባዕሉ መጺኡ ተላኢኹ ውሽጢ ኣትዩ ገላ ይብሉን ነገር ግን ኣምላኽ ኣሎ ዝተለኣኸ ኸ ኣሎ ኣምላኽ ዝለኣኹ ኸ ኣሎ መን ይሱ ኢየሱስ ስለዚ ነዚ ክፈልጡ ናይ ዘለኣለም ህይወት እዚኣ ናይ ዘለኣለም ህይወት ክትረክብ ንድሕር ደሊኻ ኣምላኽ ሓደ በይኑ ምዃኑ ዘይውለድ ዘይወልድ ክንሪኦ ዘይንኽእል ዘይመውት ጾታ ዘይብሉ ሰብኣይ ድዩ ሰበይቲ ድዩ ደይትብሎ ማለት እዩ ጾታ ይብሉን እቲ ጾታ ስታይ ገብር ዝመጽእ ጾታ ማለት ኮኒ እንድሕር ጾታ ሓደ ነገር ተረኺቡሎ ኣንጻርናቱ ኸኣሎ ማለት እዩ ጓል ኣንሰይቲ እንድሕር ተረኺባ ወዲ ተባዕታይ ኣሎ ማለት እዩ ወዲ ተባዕታይ እንድሕር ተረኺቡ ጓል ኣንሰይቲ ክትመጽያ ማለት እዩ እዚኦም ክልቲኦም
ጾታ ናቱ ኦፖዚት ኩሉ ግዜ ኣሎ ማለት ናቱ ተጻራሪ ዝኾነ ኩሉ ግዜ ኣሎ ኣብ ኩሉ ቦታ ኸዓ ከምኡ ትርኢ ማለት እዩ ወላ ኣብ ገረብ ኣብ ኣቁጽልቲ ኣትክልቲ ኣብ ዝኾነ ነገራት ከእንታይ ኣለዎም ጓል ተባዕታይን ፊሜል ኤንድ ሜል ዝበሃል ጉዳይ ኣሎ ማለት እዩ ተባዕታይን ኣንስታይን ዝበሃል ጉዳይ ኣሎ እዚ ምስኮነ እዩ ዝራባሕ እዚ ምስኮነ እዩ ዝዋልድ ማለት እዩ ስለዚ ኣምላኽ ከምዚ ዓይነት የብሉን ኣይዋልድ ኣይራባሕ ገለ እዩ ስለዚ ብጣዕሚ ክንምለስ ኣለና ናይ ብሓቂ ዝኾነ ሃይማኖት ናብቲ ናይ ብሓቂ ዝኾነ ናይ ነቢያት ኣስተምህሮ ናብኡ ክንምለስ ኣለና ንሰብ እንዳምለኽካ ምኻድ ንሰብ ብሕልፊ ናይ ማርያምን ኣሎ ድሓር ካልእ እዚ ክንመፂና ንዓውን ብጣዕሚ ኣብ ምምላኽ ዝበፅሑ ማለት እዮም ንዓውን የምልኽዋ ብጣዕሚ ዓበይቲ ነገራት ዝብልዋ ማለት እዩ ምክንያቱ ከመይ ጌርና ኢና ንሕና ከምዚ ትብሉ ክብሉ ክእሉ እዮም ንሕና እኮ ማለት ንማርያም ኣይነምልኻን ኢና ወይ ከዓ ንኻልእ ብጀካ ንየሱስ እውን ኣይነምልኾን ኢና ክብሉ ክእሉ እዮም ገሊኦም ግን ከም ወዱ ንብሎ ኢና ግን ኣብቲ ፕራክቲካል ኣብ ፕራክቲካል ገሊኦም እዮም እዚኦም ውሕዳት እዮም ከም በዓል ጀሆባ ሕጂ ንኣብነት ፈጣሪ ኣይኮኑን እዮም ዝብሉን ኢየሱስ ነገር ግን ወድነት ህቦ ወዲ ይብሉ بحد نجار يلقسوه بحد نجار كأني مليسوم يقوى مالتي سلازي كم زن دابل سلازي خده انتي كابتي قدي تمهرتي نايفت آري نسوم زمهارو نبيات كرمي حجي زمهارو نداوت خيد مالتي سلازي اندحرت تمرتي نداوت خيدو أبزيد اللي تمرتي أتي له مالتي سلازي أنا انتهيت بدله من البعض قالوا أتكسمعوا مخيلي كالوت كسمعوا مخيلي زي خنبل كلا ناسني كالوت كسمعوا مخيلي نمنتاي كم زتبلو نمنتاي نحنا خمزي كبلو يخو اليوم نو إذا كن انتاينا بدلنا نسباي تجزاء يسوع سبيو يسوع سبيو حجي سب مخانون دحر ترديكا أملاخنا تايتحبو نسب كأني أيتم الله يزبل أب رومي زحلف جيزن قلت نيرنا أب رومي كل جيزن تاي بلا برومي حالي معرف حالي كاب إسران كلتن دحر كله نتحتزو وريدكم رئيهم بتعمي نأملاخ كم تيز قباقي روما يخبرون نابسب قيرو مو يزبل دولو نابسب ناب لممتا زخونو انسساتات مالتيوم ويكا ناب نفار زخوني 4 محاور زلو ناب كمزي قيرو مو نأملاخ يزبل دولو سلازي نابسب حلاف سب زخونون قيرو مو أملاخ يبلالو سلازي أي تغيرو مالتيو نأملاخ سي أي تغيرو نابسب أي تغيرو حجي سب مالت منيو يسوع سبيو سبي اللي خاز قلت مصحف قدس اتي سبي اللي خاز قلت مالتي سلازي سب اندحر كوينو املاح يسوع سبيو بر املاح يتبولو كومينا نبل زلنا مالتي سلازي نسب ايتجزا نسبسي ايتجزو نا املاح طرح تجزو بهم ايو حجتي مصحفتي هون اتم كهانات قدمي حجي ويتم زمهارو نبيات اتي مصحفتي ابزيد اللي قداي وديو مبزحته سب ولو نابزي هاجرنا عند حركات كحجب زي أرثوذكس بزح سب أيفلتوني تي هيمانوت أيفلتوني ولو بيت خريستيان كيرو بجئز للزاربو انتهي بلالو أنا أيفلتونيهم حجت خريستنا مسروتوس انتهي بلالو انتهي زمهر له زبل انت أشميه بلو من أيفلتونيهم بزح سب أيفلتوني نسب كتب يسوع كو بعلو نأملاخ يجزايو زير يخمو لهم سب يسوس بعلو نأملاخو يجزاو كويو حصان يكون يرو يسوس قلعي يكون يرو اب قرنطس لكم اب قرنطس 15 نسون نتخلو زغزوسني شعو اتي ودي مالت يسوس مالتي بعلو نتخلو زغزو كجزا يو نمن كجزا نتخلو زغزو من يقول زوجو أملاخ نتا أملاخ كجزاء يبلنا سلازي كجزاء إن دابلكاس أملاخ يتولو مليسكا أملاخ رأمون أملاخ دو جزوي أملاخ جزاء نمن يجزاء كلا أملاخ تولي ندحر جزاء كوينو كو بك أوص يلو حبت أملاخ النت مالتي ندحر جزاء كوينو أملاخ نمن يخو جزاء كل ود سبنا أملاخ يجزاء أمبر كل نوع يجزاء أمبر نسو نما يجزاء أنيو سلازي نتي نسو يجزاء زبلو دلو نوعينا احنا نجزاء زلنا مالتي اوف كورس يسوس ون ابغيزو ماشو مجزي اوكي جزيو هيدي مالتي ن املاحو
ብሓቂ ንኣምላኹ ተንበርኪኹ ለሚኑ ኣብቲ ግዜ እቲ ናይ ብሓቂ ዝኾነ ካብቶም ሙቀረቢን ኢልዎ ኣብ ቁርኣን ወሚነል ሙቀረቢን ኢልዎም ካብቶም ዝቐረቡ ናብ ኣላህ ስብሓነ ወተዓላ ምዃኑ ይገልጽ። ስለዚ ዝመጽእ ዘሎ ግዜ እውን ብዝተመሳሳሊ ክንራኸብ ኢና ማለት እዩ። ብፍላይ ድማ ኣብቲ ኣምላኽነት ኢሎም ዘቕርቦ ነጥብታት ንዑ ምፂና ናይ ምትንታን ክህልወና እዩ ማለት እዩ። ብኢዝኒላህ ስብሓነ ወተዓላ ተኸታተሉና። እዚ መደብ እዚ ይኹን ወላ ካልእ መደባት ናይ ሬድዮ ሰላም ናይ ቴሌቪዥን ሰላም ናታትኩም እዩ። ናታትኩም ቴሌቪዥን እዩ ማለት እዩ። ንኹሉ ዘርኢ ቴሌቪዥን እዩ። ወላ ክርስቲያኑ ከታተሉ ይኽእሉ እዮም። 11 ቨርቲካል ኢሎም ክረኽቦ ይኽእሉ እዮም ማለት እዩ። ሳተላይት ናይ ናይልሳት ማለት እዩ። ስለዚ ናይ ሎም መዓልቲ በዚ ወዲእና ኣለና። ዝመጽእ ዘሎ ግዜ ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ። አሰላሙ ዓለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ።